дар шаҳри турсунзода бахшида ба эълон шудани соли 2018 соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ ва 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон бо ташаббуси мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ намоиши ҳунарҳои мардумӣ ва чорабиниҳои фарҳангӣ фароғатӣ ба нақша гирифта шуда ҳафтаи як маротиба доир карда мешавад. ин навбат озмуни шоми турсунзода ва намоиши ҳунарҳои мардумӣ дар боғи истироҳати фароғатии баҳори истиқлол аз ҷониби бахши ҷавонон ва варзиши назди мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри турсунзода баргузор гардид. با مقصد در سطح بلند تشکیل نمودن جشن 30 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان امروزها در حدود شهر تورسنزودا جماعت‌های دهات برنامه‌های فرهنگی و فراغتی عمومی و ورزشی با جلب اهالی خصوصا جوانان و نوجوانان برگزار گشته شده است. امروز نیز در نوروزگاه بهار استقلال شهر تورسنزودا چورابینی عمومی ورزشی شام جوانی تحت عنوان شکر وطن با اشتراک فعال جوانان شهر تورسنزودا برندگان استیپندیای پرزیدنت استیپندی رئیس شهر волонтерон ва фаъол ҷавонони шаҳри турсунзода баргузор гашта шудааст. дар чорабинии имрӯза бешак ҷалби ҷавонон пеш аз ҳама мақсад баландбардоштани ҳисси ватандӯстиву ҳуввияти миллӣ дар қалби ҷавонону наврасон мебошад. дар чорабинии мазкур ҷавонони фаъол гирандагони стипендияи президентӣ ва раиси шаҳр инчунин варзишгарон фаъолона иштирок намуданд. امروز ما یک قطار جوانان فعال شهر تورسنزودا، والنتیران، ورزشگران و گیرندگان استیپندیای پرزیدنتی و گیرندگان استیپندیای رئیس شهر تورسنزودا در باغ بهار استقلال شهر تورسنزودا یک چهاربینی شام جوانان را تحت عنوان شکرانه وطن بخشیده به برگزاری 30 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان دایر نمودیم و در این چهاربینی امروزه ما همه ورزشگران و گیرندگان استیپندیای پرزیدنتی و گیرندگان استیپندیای رئیس شهر فعالانه اشتراک دارد. چهاربینی را خودمان دایر نمودیم و چهاربینی به نهایت در سطح عالی گذشته ایستاده است. از جانب رئیسان کمیسیا بهای بلند گرفته ایستاده است. ای خدا پیوند کن بشکسته را، جمع کن جمعی پریشان گشته را، جمعی خردی تاجیکستانی مرا از پریشانی نگه دار ای خدا. چطوری که میدانیم تاجیکستان ما روز از روز باز هم گلشکوفان شده ایستاده است و همه این بخشیده به استقلالیت جمهوری تاجیکستان می باشد. ما جوانان باید شکرانه از آن کنیم که در چنین یک سرزمین صاحب استقلال زندگانی میکنیم. ما جوانان پیش از همه باید مینداری خود را به اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان رسانیم تا که به ما چنین یک شرایط ارزنده را فراهم آوردند که ما در چنین یک چاره‌بینی ها اشتراک نماییم، علم آموزیم. تاجیکستانم شنو من در هراسان نیستم، زاده خاک تویم هرگز پشیمان نیستم. باید گفت که آزمون شام تورسنزودا و شام دهات که از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر تورسنزودا اعلام گردیده است در تمام کارخانه و تشکیلات و جماعت‌های دهات تشکیل کرده شده. مقصد برای دریافت چهره‌های نو و احیا گرداندن هنرهای ملی مردمی میباشد. چنین یک چرابینی در چایخانه وحدت شهر راه‌اندازی گردید. در اینجا از جانب جمعیت دارای مسئولیتش محدود حاجی فیض‌الله خان نمایشگاه هنرهای مردمی و محصولات کشاورزی براه مانده شد. بما صدقه شوم سرمه‌ای چشمانی تو را، بما صدقه شوم عصمه‌ای قاشانی تو را، بما صدقه شوم عصمه‌ای قاشانی تو را. همچنین در نزد مجسمه مادر شهر تورسنزودا از طرف کارخانه فرعی دولتی آلومین ساختمان برنامه رنگین کنسرتی بهره استقامت کنندگان محله‌های یکم و دوم شهر پیشکش گردانده شد. Vadi
дар ҳақиқат эълон гардидани соли 2018 соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ аз як тараф барои беҳтар намудани сатҳи зиндагии ҳунармандони кишвар мусоидат кунад, аз тарафи дигар дар баланд бардоштани ифтихори миллӣ ва ҳисси ватандорӣ ба ҳунарҳои мардумӣ нақши муассир мегузорад.